السلام عليكم داجي. وعليكم السلام يا ايه لك داجي؟ او شري خد واغس تيارا دي واده سفر اورام هوكا كنا ورا بچي او شري خوشوي سخر دي نواني دي بولي او شري بولي لك سفر هوكا داجي دا لحسا خبر اشوا سخر بيسنگ نواني دا پسط صابونو غستاخا ميلو دا غستا سخر دي سوكتا سي خبر اكي داجي نو خبر بو پسنا كي دا سخر بيسي خبر نگه نو سبا كي دي نواني گنا زدا دي ورل موزي پدل منم خا هلکا پکالار سر سر لانجو نکی پکولو بمواری تی پیسنگا نمانی الو روزا پا خیر علی بچه ریک دا پا خیر علی مخلیلت ضرورت نیشتا دا تاسل اندی شروع کردی سخرو بی اکل سریا تا که خوارو ساکل نیشتے سچل شوی دی ما گدر خاکل لی تا دا وادول نمانی و دختای بنده لاتیار وطنیم صرف دل یو اپتا ٹیم در گوام او یو اپتا کی بزن تیار کی دل در رضا سلا پی کو دل پختو ما شنل آقا وڑی تو وای سایت تشا آو رضا پرده پرده در رضا او نو رضا دل رضا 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 سلا با کوم خواب الو او نو رضا مسئلی خوب خبرو ملکی ورک الو دل جیس رکین مزن جیتا بخبرو کما دیر پترخ سخر میں لیا ہے اللہ خود الو بچے دا ہولے اللہ جی بس سم نشتا باڑھ رہے گرمی رہے بس پدی ہو جائے آواؤ کا نما تخکاری تا گڑی رہے گرمی ہوا او نو دا جی پہ لگا چھے اسطر سواریوں خبر ہوشوا دوادہ پہ لگ لیٹ کو آن غریب لگ سٹ نرے پر عبر ہوتے نرے لگ خیل لگ سطور بوتا ہو کو زشکو دے چھے تیز ہے جراو ہستی یہ خپلی نیٹی تا سب ہو رہا کہ بل سیزن کی بگورو بل سیزن اکبل سیزن ہم درشن پروانے گئی آو خب اصور دا جی خب اصا صورت شاواتا خا دا خو دا سی نی کنا چی پا کور کی ڈائلہ کولی یو دو سکو سڑے وی ہوای در نو باسلا